ٹھیک ہے، ٹھیک۔ 3 میٹر لمبی بھی ہوئے ہے۔ ہاں، پھر انہیں آپ کو ضرورت تھی۔ منگلا ڈیم نا اج نا لیول 1239.25 اور 1240 ہوئی سکنا کہ رات تک ہوئی جاسی، اور مزید 2 فٹ گنجائش رہی گئی ہے منگلا ڈیم فل ہونے کی۔ اے تساں جڑا پانی تکن لگے ہو نا، اے سارا پانی بن نی روڈ نے جڑا نا بنوں اے اس سائیڈ پر آیا ہوا ہے، آبادی آلی سائیڈ پر۔ اور ادھروں جڑا نا ہن اس روڈا کی ادھروں بھی بند کر چھوڑیا، اور ادھروں بھی تکن لگے ہو کہ روڈ جڑی ہے نا بند ہوئی گئی ہے۔ اور کلا تک نا اے سارا ایریا جڑا اے فل ہوئی جاسی، پھر انشاءاللہ تساں کی اے بھی دساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ہے 20 ستمبر 2025 اور دن ہے ہفتے نا۔ اور اج نا ولاگ سٹارٹ کرنے تو پہلے تساں کی دسنا جلا کہ میں اج ولاگ جڑا نا رستے چوں سٹارٹ کری کندا ہوا ہے، کیونکہ بیک گراؤنڈ نی تساں صورتحال تکن لگے ہو۔ اے ماڑا رستہ ہوا ہے، جس لے میں اچھنا نا تتھال آلی سائیڈ اپروں، تے اے رستے چوں جڑا نا گزری کے تے میں جانا ہونا سا بن آلی روڈ ہے پر۔ اور پانی نا لیول جس طرح کہ تساں کی پتہ ہے نا کہ 1240 پر ہن پانی پہنچنے لاوا ہے، تے اے جڑی روڈ ہے نا، اے ڈبی جانی ہونی ہے۔ تے اچھو میں تساں کی اس روڈ نا بھی ویو کرانا وا اور رستہ تساں کی دسنا کہ اس سائیڈ اپروں جڑا او بند ہوئی جاسی اور مزید ایک دو دن او پانی اور آیا نا، تے گزرنا اتھوں مشکل ہوئی جاسی۔ تے اس تو علاوہ تساں کی پھر لے کے جلساں، اگے منگلا ڈیم نا ویو بھی کراساں، اج نا لیول بھی شیئر کرساں، اور پھر جلساں اساں جناب میرپور سائیڈ نی ٹاپ اپر، اور تساں کی دساں کہ میرپور سائیڈ نی ٹاپ اپر اج کیا کم ہوئی رہیا ہے۔ تے بہت سپیشل ولاگ ہے، تساں کمپلیٹ ولاگ واچ کرنا ہے اور اپنا جڑا نا فیڈ بیک او تساں لازمی دینا ہے۔ تے اگر تساں ماڑے چینل پر نویں ہو تو ماڑا چینل سبسکرائب کری گھنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ اچ۔ اے تکنے پے او نا، اے اپروں روڈ آئی رہی ہے تتھال آلی سائیڈ اپروں، ٹھیک ہے۔ اور اس سائیڈ اپروں پانی جڑا نا اتھا پلی بنتی ہے، اس نے تھلیوں ادھر گیا ہوا ہے۔ اور اے ساری جگہ تکن لگے ہو نا، اس جگہ چ پانی تھوڑا تھوڑا پہلے اچھنا رہیا ہوا ہے، لیکن اج جڑا نا، تساں کی میں ہن اگے تک دستا واں کہ اے رستہ جڑا نا بڑا زبردست رستہ سی، اور اتھوں شارٹ کٹ جڑا نا اساں جانے ساں بن آلی روڈا پر۔ اور اج جڑا نا پانی نا لیول اس جگہ پر آئی گیا کہ پانی ہن اس روڈا کی ڈبونا شروع کری چھوڑیا ہوا ہے۔ اے تکن لگے ہو۔ اے سامنے پار دربار ہے، جتھے منڈی لگنی ہے نا اتوار آلے دیہاڑے، اس نے بالکل اپوزٹ پیر سید جمال شاہ صاحب، اے تکنے پے او، انہاں نے مزار نا گنبد نظر آئی رہیا ہے درختاں چوں۔ اور اس سائیڈ پر اگے کافی بٹے وغیرہ بھی ہن۔ اے روڈ جڑی ہے نا، اے چوہدری صاحب جس لے منسٹر سن نا، اے اس لے انہاں جناب بڑا ایک خاص اس علاقے نی فرمائش پر اے روڈ بنوائی سی۔ اے تکن لگے ہن۔ اس نے روڈ نا اے فائدہ سی کہ اساں ڈائریکٹ نا تتھال چوں نا اساں اتھا بن آلی روڈا پر انٹر ہوئی جانے آں اور اساں کی تقریباً 2 تو 4 منٹ بھی نہیں لگنے، ٹھیک ہے۔ اور اے ساری جگہ جڑا نا پہلے پانی اے جڑا آیا سی بن آلی جڑا بیس چوں، لیکن ہن اج تکو جناب اے سارا ایریا جڑا نا اس نے وچ پانی آئی گیا۔ اور ہوئی سکنا کہ اج اے میرا خیال ہے موٹر سائیکل بھی گزری سکنا وچوں، لیکن کل تک نا اے ساری روڈ جڑی ہے نا، اے بند ہوئی جاسی اور اتھوں گزرنا جیڑا نا بالکل ناممکن ہوئی جاسی۔ اتھوں پانی جیڑا نا گزری کے نا، اے اس اگلے جیڑا ایریا نا ادھر وی گیا ہوا ہے۔ اور اے سارا جیڑا سروٹ تساں نظر آنے نے، تے اس نے دوسری سائیڈ وی سارا پانی ہے۔ اور اے اپر سامنے تکن لگے ہو بن آلی روڈ، اتھوں ٹریفک گزری رہی ہے۔ تے اس نے بالکل دوسری سائیڈ جیڑا نا پانی بہت زیادہ ہائٹ پر لا گیا ہوا ہے۔ اے تکو۔ اے ساری صورتحال میں تساں کی دسی ہے۔ تے اچھا ہن جلنے آں، پانیاں کی کراس کرنے آں اساں وی اج۔ تے کلہ تو جیڑا نا اے رستہ لگنا ہی ہے کہ بند ہوئی جاسی، تے فیر اساں کی ادھروں چنگی آلی سائیڈ اپروں جانا پیسی، ڈیم آلی سائیڈ اور پل آلی سائیڈ اپر۔ جی جناب، فائنلی پہنچے آئے ہاں ہن منگلا ڈیم نے بالکل کنارے پر، بلکہ منگلا ڈیم نے اندر۔ اور ادھروں تکو اساں ویو، سارے جیڑے درخت وغیرہ ڈبی گئے۔ اور اج نا جیڑا منگلا ڈیم نا لیول ہے نا، او وی میں تساں نال شیئر کرنا وا۔ فی الحال تساں اتھوں پہلے ویو تکو، بڑا خوبصورت جا ویو ہے۔ اس سائیڈ اپر جھونپڑے بنتے ہن، اے جیڑے اتھے آئے ہن فشنگ آلے، جنہاں کی ٹھیکہ وغیرہ دتے ہے نا، او بوٹاں لئی کے تے اتھوں شکار وغیرہ کرنے ہن۔ تساں کی میں ایک بوٹ دسنا وا، اے تکنے پے او، ککراں نے درمیان اس طرح اے پورا جیڑا ڈیم ہے نا، اس نے اندر اے پھیلے ہوئے ہن۔ اور اے ٹھیکہ ہونا وا، بولی ہونی ہے، اور فیر اے جیڑا نا بندیاں کی اتھا آننے ہن اور فیر مچھلی نا شکار کرنے ہن اور فیر اس کی سیل کرنے ہن۔ اے سارا ویو تساں تکن لگے اور ٹھووا ہریام برج نے بالکل اپوزٹ سائیڈ۔ اور سامنے تساں تکن لگے ہو ورکنگ سائیڈ وی۔ گرمی نا لیول جیڑا وے، او بہت زیادہ ہائی ہے اور بڑی افسوسناک خبر ہے کہ اچھنے آلے جیڑے دیہاڑے ن، بلکہ اے جیڑا ستمبر نا مہینہ وے، اس نے وچ وی بارشاں نا فی الحال کوئی چانس نہیں۔ اللہ پاک رحم کرن تے بارش ہوئی جانی تے موسم جیڑا تھوڑا بہتر ہوئی جانا سی، لیکن شدید ترین حبس ہے اور جیڑا مون سون ہے، او وی ختم ہوئی گیا وے۔ اور فی الحال ہن بارشاں نا جیڑا نا انتظار کرنا پیسی۔ بہرحال اے ہے کہ منگلا ڈیم ہے جیڑا، او بس انہاں دیہاڑیاں چ جیڑا او فل ہونے آلا وے اور 1242 پر پہنچی جاسی۔ منگلا ڈیم نا اج نا لیول 1239.25 اور 1240 ہوئی سکنا کہ رات تک ہوئی جاسی اور مزید 2 فٹ گنجائش رہی گئی ہے منگلا ڈیم فل ہونے کی۔ ادھروں تساں سارا ویو تکیا ہوا ہے منگلا ڈیم نا۔ اور اچھا، ہن میں تساں کی لے کے جلنا وا میرپور سائیڈ نی ٹاپ اپر، اور تساں کی جناب ادھر دسنے آں کہ اج میرپور سائیڈ جیڑا کیا کم ہوئی رہیا ہوا ہے اینڈ اپر، اور باقی جناب تساں کی ساری صورتحال جیڑی ہے نا اوپر چلی کے دسنے آں۔ جی جناب، ویلکم آخنا تساں کی رٹھووا ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر۔ اور گرمی جیڑی ہے نا، اس نی شدت جیڑی ہے بہت زیادہ ہائی ہوئی گئی ہے۔ اچھا، ہن تساں کی دسنے آں کہ اج جناب بہوں سپیشل کم ہوئی رہیا ہے رٹھوعہ ہریام برج پر۔ سامنے تساں کی جیہڑی نظر آئی رہی ہے نا، ایہہ کیبلاں، تساں کی میں سٹارٹنگ ہی دسیا سی کہ ایہہ کیبلاں نا کیا مقصد ہونا ہے اور کیاں اس کی پانے۔ اور ایہہ تساں باہر آلی سائیڈ تکن لگے ہوئے ہو کہ اس سائیڈ اپروں ہن انہاں نے اگے جیہڑے ہک وغیرہ لگنے نے، او سارے لائی کے اس جگہ پر فکس کر چھوڑسن۔ اور فیر بعد وچ جیہڑا نا ہائیڈرولک پمپ وغیرہ ہونے اور انہاں نے اگے مزید پلیٹاں وغیرہ لانے تے فیر انہاں کی جیہڑا نا او سٹریس کرنے۔ کیونکہ نارمل اگر اک بیم ٹکیا ہونا نا، تے اس نے اندر اگر کیبلاں نہ ہون، تے او جس طرح اس نے اپر لوڈ ہونا وے یا وزن ہونا نا، تے او سلپ ہوئی سکنا وے، ڈھئی سکنا وے، اتھوں اپنی جگہ پر ہلی جانا۔ تے ایہہ جیہڑیاں کیبلاں ہونیاں نا، ایہہ اس کی جیہڑا او ٹائٹ کری کے رکھنیاں، کیونکہ اس جسلے سٹریسنگ کرنے نا، تے اک تے کنکریٹ نا وی جیہڑا او ہونا وے، سارا اک پکڑ ہونی ہے، اور نال جیہڑیاں کیبلاں ہونیاں نا، انہاں نی وی پکڑ ہونی ہے۔ اس وجہ تو جیہڑا نا، ایہہ اپنی جگہ پروں بیم ہلنا کونی، بالکل فکس رہنا وے۔ تساں بیس آلی سائیڈ اپر تکن لگے ہونا کہ ایہہ جسلے کنکریٹ ہوئی سی نا، تے جیہڑیاں نیچلیاں دو کیبلاں نا، او فکس ہوئی گیاں سن۔ انہاں نا جیہڑا ہک ہے نا، او اس نے اندر فکس ہویا ہوا ہے۔ جیہڑے اوپر آلیاں جیہڑیاں نا، ترے اس سائیڈ نیاں اور ترے دوسری سائیڈ نیاں، انہاں کی جیہڑا اج فکس کرن لگے ہوئے۔ اور مزید انشاءاللہ جسلے نیکسٹ جیہڑا کنکریٹ پروسیس ہوسی، تے فیر ایہہ سارے وی جیہڑا نا اس نے اندر فکس ہوئی جاسن اور فیر انہاں کی سٹریس کرسن۔ ایہہ جیہڑیاں کیبلاں نا، اسے طرح ایہہ کیبلاں جیہڑیاں ٹاپ اپر وی پیسن۔ جسلے اوپر چھت پیسی نا، انہاں دوواں جیہڑیاں دیواراں اور ایہہ سارا فرنٹ بنان لگے نے، اس بڑے بیم نا جیہڑا چھت پیسی، اس چھت نے اندر وی کیبلاں اسے طرح پیسن اور انہاں کیبلاں کی فیر کنٹینیو اگے جیہڑا نا گینتری نے نال کھڑسن اسلام گڑھ سائیڈ اپر، اور فیر بعد وچ انہاں کی وی سٹریس کرسن۔ انشاءاللہ جسلے اگے او سٹیپ اچھسی تساں کی او وی سارا سمجھاساں اور کس جگہ پر کیبلاں پینیاں او وی تساں کی دساں۔ اے سامنے تساں دوسری سائیڈ تکن لگے ہو نا کہ اس سائیڈ اپروں کیبلاں جیہڑیاں نا او باہر آئیاں اور اس ساری سائیڈ اپروں جناب اج ورکنگ ہوئی رہی ہے میرپور سائیڈ اپر۔ اور اس تو علاوہ جیہڑا شٹرنگ نا پروسیس ہے او تاں تساں کی پتہ نا کہ او وی جاری ہے۔ اور اچھنے دیہاڑیاں چ جیہڑا ہے اندر آلی سائیڈ اپروں جیہڑا شٹرنگ ہے او وی مکمل ہوئی جاسی۔ اور اس لے تساں تکن لگے ہو باہر آلی سائیڈ کہ جیہڑیاں کیبلاں ن، انہاں نے جیہڑے بیس ہن نا او فکس کرن لگے ہوئے ہن اور انہاں نی سٹریسنگ جیہڑی ہے نا اس کی مکمل کرسن۔ اور اے تساں تکن لگے ہو نا کہ کس طرح انہاں کی فکس کرنے ہن۔ ایہہ میں تساں کی سارا پروسیس دسیا سی کہ جیہڑا انہاں نی باہر آلی سائیڈ اپر گاڈر لگنے ہن، انہاں نے اندر ہول ہونے ہن اور پچھے جیہڑا نا اک جیہڑا سریا ہونا وے، اس نے دوواں سائیڈاں پر بلٹ ہونے لگے ہوئے، چوڑی ہونی ہے، اور فیر انہاں کی ٹائٹ کرنے ہن۔ اور فیر اس تو بعد اینڈ اپر فیر اس کی ویلڈ وی کرنے ہن، کیونکہ وزن جیہڑا نا او کنکریٹ نا بہت زیادہ ہونا وے، اس وجہ تو تاکہ او سلپ نہ ہوئی جاوے۔ اے تکن لگے تساں بیس آلی سائیڈ اپر اگر تساں ماڑے ولاگ تکے نا، تے اتھے وی اسے طرح جیہڑا بڑا جالا بنایا سی، فیر بڑی بیس کیتی سی جیہڑی، اس نی سائیڈاں پر وی اسے طرح شٹرنگ پلیٹاں لائیاں سن اور فیر انہاں کی وی اسے طرح باہروں ویلڈ کرنے سن۔ ایہہ ساری اپڈیٹ تساں کی میں اج نی تازہ ترین اپڈیٹ شیئر کری رہیا ہاں رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ۔ اور ماڑی کوشش ہونی ہے کہ جیہڑا وی اتھے کم ہوئی رہیا ہوئے، جیہڑی وی اپڈیٹ ہے، او سب تو پہلے تساں نال شیئر کراں۔ اور تساں کی ایہہ ساری اپڈیٹ جیہڑی ہے، او کیہہ جی لگنی ہے، ایہہ تساں اپنا فیڈبیک جیہڑا وا کمنٹ نے ذریعے کری سکنے ہو۔ سریے نا استعمال جیہڑا وا تساں تکن لگے ہونا کہ کس لیول پر ہویا وا ہے۔ ایہہ تساں کی بیس نظر آئی رہی ہے، جیہڑی بیس نے اندر کنکریٹ کیتی سی اور سائیڈاں پر جیہڑیاں نا او شٹرنگ پلیٹاں، انہاں کی وی لانے نا کم جیہڑا وا او جاری ہے اور بہت جلد اندر آلی سائیڈ اپروں وی جیہڑا وا او مکمل ہوئی جاسن شٹرنگ پلیٹاں لانے۔ تے فیر انشاءاللہ اس نے اندر جیہڑا نا نیکسٹ سٹیپ وچ کنکریٹ ہوسی۔ ایہہ ساری اپڈیٹ میں تساں کی دتی ہے اج نی تازہ ترین اپڈیٹ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ۔ اور اے تساں تکن لگے ہو کہ پلیٹاں کی پہلے اندر آلی سائیڈ کوئی گرائنڈر وی مارنے نے اور انہاں کی بالکل کلین کرنے نے۔ اگر انہاں نے نال اگر کوئی مسالہ وغیرہ لگیا ہونا نا، او وی اس نے نالوں لانے نے اور فیر اس نے اوپر تساں تکن لگے ہو کہ کیمیکل لانے نے اور فیر جیہڑا انہاں کی فکس کرنے نے تاکہ جس لے انہاں کی لانے نا دوبارہ تے فیر بالکل آسانی نال جیہڑا وے او لہی جانیاں نے اور اس نے نال جیہڑا نا او مسالہ وغیرہ او چمٹنا کونی۔ رٹھوعہ ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ میں تساں نال شیئر کری رہیا کہ شٹرنگ نا جیہڑا پروسیس ہے او کنٹینیو ہے میرپور آلی سائیڈ اپر اور بہت تیزی نال جناب شٹرنگ پروسیس جیہڑا ہے او ہون لگیا ہویا ہے۔ اور سامنے تساں تکن لگے ہو کہ شٹرنگ پلیٹس ہن جیہڑیاں انہاں کی فکس کرن لگے ہوئے نے باہر آلی سائیڈ اپر۔ اور اندر آلی سائیڈ اپر فولڈنگ جیڑی ہے انہاں ساری لائی چھوڑی سی انہاں۔ منگلا ڈیم نا لیول تساں کی پتہ ہے کہ 1240 پر پہنچنے آلا ہے، لیکن اے جیڑی لیبر ہے، اتھا تکی سکنے ہو کہ کتنی ہائٹ پر جیڑا ہے او کم کرن لگی ہوئی ہے، اور انہاں نی ایہہ کوشش ہے کہ جتنا جلدی تو جلدی ہوئی سکے تے اس پلا نا جیڑا کم ہے نا، اسی مکمل کرن، اور پھر جیڑا اس نے اپر انشاءاللہ ٹریفک بھی چلسی۔ اساں کی بہت زیادہ امید ہے، اور جیڑے بندے تکن لگے ہو، او بھی اس چیزا نے نال جناب ایگری ہوسو کہ بالکل جناب بہت جلدی انشاءاللہ مکمل ہوسی۔ جی جناب، اے سی اج نا ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ۔ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ اسے نال مکی اج نے ولاگ چوں اجازت۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔